بلوچی سیشن ہے یہ باہر دیوان ہے بلوچی زبان ہے مزن نام گوشندہ کیا یہ نامہ چھے ہر بلوچے ہر زیمر گوشتاروں کے آشنائیں بلکہ یہ دہرہ ہستیں وحدہ میں گوشندہانی سروک بلوچی زیمر بستر نام واجہ استاد نور محمد نور علی شرپا برجم دارک بھی تھا او ادا ای دیوان تہا استاد نور علی کیسے چاہ آرٹس کونسل کراچی نے مگا ایوارڈ دے بھی ہاں اردو کریں گے مہمان جو ہے نا اردو میں بات کریں گے یہاں پہ استاد نور البلوچی ہما نامی کے 4-5 سال ہے گو زیمرہ گو موسیقی ہم گرنچ ہے ماں چونہا آرٹس کونسل سروک وجہ احمد شاہ ہے ہمیں محنتہ بگریں کم میں کہ آئیے بلوچی ہے کیسے وڑے گوشندہ ہے یاد کو تھا وہ آئیے کیسے ایوارڈ دیکھ بے گئے یہ سیشن تہا وجہ استاد نور الواتنندو کے وہ آئیے عزم و فن سرا بلوچی زبان نامدار نوشتکار وجہ گلزار گچکیو ایسا خاموش گپ جنا تو منی عالم ماں وتی مہمانن نے مگا رویں وجہ گلزار گچکیا چوکے آوات کو زیمرہ ہم گرنچے میوزک سرا پٹ پول کنگے بعضیں گوشندہ یہ گوشتاشتگاں بعضیں گوشندہانی سرا پٹ پول کو تا تو منی اول رندہ من گلزار صاحب نے مروان منہ گوئے جو سشیں کہ گلزار صاحب نور اللہ یا استاد نور ہے عزم و فنہ کجام چھما گنچاری تو آوتی چیزیں اگر نوشتے کتا یا گپ جاؤں تھی ترشانہ بکا وجہ گلزار گچکی شکریہ اسحاق رحیم صاحب آرٹس کونسل کا بہت شکر گزار ہوں جنہوں نے نہ صرف مجھے اسٹیج دیا بلکہ ہمارے بلوچی زبان کے عظیم فنکار محترم جناب نور محمد نورل صاحب کے فن کا اعتراف کیا اور انہیں ایوارڈ کے لیے نامزد کیا. اب میں بحیثیت بلوچ رائٹر اور ایک عام شہری کے بیوٹمز کا بھی بہت شکر گزار ہوں اور اسپیشلی آپ سب کا کہ آپ استاد نورل سے متعلق جاننے سننے کے لیے یہاں پہ تشریف فرمائیں. چونکہ وحید نور صاحب نے, میں بیسیکلی بلوچی کا رائٹر ہوں, لیکن وحید نور صاحب نے بڑا اصرار کیا کہ آپ نے ہر حال میں اردو میں استاد نورل پہ کچھ پڑھنا ہے, تو میں اسی حساب سے تیاری کر کے آیا تھا. تو میں مختصر استاد نورل پہ کچھ کہوں گا. فنون لطیفہ میں جو مقام موسیقی کو حاصل ہے وہ کسی اور فن کو نہیں ہے. موسیقی نہ صرف سامع پر اپنا اثر دیر تک برقرار رکھتا ہے, یہ یاسیت, افسردگی, مغمومیت, فراق, وصال, خوشی و کامیابی اور زندگی کے جملہ مواقعوں پر فوری ساتھ دینے والے فن کا نام ہے. بلوچی موسیقی بلوچ کی لائف سائیکل کا بھرپور احاطہ کرتی ہے. یہ اپنی بھرپور جمالیاتی حسن کے ساتھ بلوچوں کی ثقافتی و قومی پہچان کا اہم جز ہے. بلوچی موسیقی برصغیر کی دیگر زبانوں کی موسیقی سے بالکل جداگانہ حیثیت کی حامل ہے. اس کی بنیادیں شاستری موسیقی کی راگ ٹاٹ و راگنیوں کے بجائے زیروک پر قائم ہیں. بلوچی موسیقی میں کلاسیکل داستان ابتدائی صنف ہے. شعر و داستان زیروک کی ٹیکنیکل آلات و نقطوں پر بلوچی قومی انسٹرومنٹ سروز و دمبورک کی میٹھی سنگت میں گائی جاتی ہیں. یہ صنف اس خطے کی موسیقی میں بلوچوں کی میراث ہے جس پر بلوچ بجا طور پر فخر کرتے ہیں. بلوچی موسیقی صوت یعنی گیت و گانا, موتک یعنی مرثیہ, زیروک و لیکو فراقیہ گیت جیسے اصناف کی چاشنی سے بھرپور ہے. یہ آلو لاڑو نازیں یعنی شادی بیاہ کے گیت, لیلو یعنی لوری, سپت زچگی کے گیت, چوگان, مالد, شیپرجا یعنی روحانی و مذہبی صفت و ثنا, امبا یعنی مچیروں کا گیت,
ڈیہی یعنی وطن کے لیے گائی جانے والی گیتوں کے باعث اپنی جداگانہ اور معنویت کے لحاظ سے خوبصورت کیفیات کے حوالے سے تاثیر سے بھرپور اصناف ہیں۔ انہی اصناف میں سے گیت اور غزل کا ہمارا خوشگلو و خوش انداز گائک جناب نور محمد نورل صاحب آج اس میرانی دیوان میں تشریف فرما ہیں اور مجھے یہ اعزاز بخش رہے ہیں کہ میں ان سے متعلق آپ سے مخاطب ہوں۔ محترم استاد نورل صاحب نے ہمارے نامور شاعر، ادیب، مورخ اور سیاستدان جناب میر گل خان نصیر کے آبائی شعر نوشکی میں 1944 میں محترم صوفی بختیار کے گھر میں آنکھ کھولی۔ جناب نور محمد صاحب کا ایک عام بلوچ سے بلوچی زبان کے عظیم گلوکار نور محمد نورل بننے تک کا سفر بہت کٹھن رہا ہے۔ ان کو بچپن میں موسیقی کا جنون بڑے بھائی محمد ایاد سے رباب سننے اور گیت گنگنانے سے ہوا۔ رباب کے نازک تاروں سے وجود میں آنے والی پرسوز موسیقی نور محمد کے وجود پر اتنا اثر کر گئے کہ وہ بلوچوں کے جدید دور کے پسندیدہ ساز بینجو سیکھنے کی خواہش دل میں لے کر موسیقی گروپ کا حصہ بن گئے۔ اس سفر کا آغاز بچپن میں والدین کے ساتھ سیون شریف کی زیارت اور وہاں سے کراچی کے قدیم بستی لیاری میں رہائش اختیار کرنے سے ہوتا ہے، جو مستقبل میں گلوکار بننے کی راہ ہموار کرتا ہے۔ بڑے بھائی کی کپڑوں کی استری کی جس دکان میں نور محمد مزدوری کرتا تھا، اس کے بالکل سامنے شاستری موسیقی کے نامور گائک اور انٹرنیشنل فٹ بالر استاد محمد عمر بلوچ کا کلب ہوا کرتا تھا۔ کلب سے استاد اور شاگردوں کی راگ راگنیوں میں لپٹی خوشکن آلاپ فضا میں موسیقی کے خوشنما رنگ بکھیرتے اور یہ رنگ نورل پر بلوچی درین بن کر بی بی فاطمہ کا گدان بنتے۔ نورل موسیقی کے اس گدان میں خوابوں کے اسب دلدل پر جماز حقیقی زندگی میں استری ہاتھ میں لیے قمیض کی سلوٹیں یوں سیدھی کرتا گویا طبلے کی تال پر استاد عمر کی آلاپ کی تان لمبی کھچ جائے اور نورل اسی آلاپ میں بہہ جاتا۔ ان کا شوق بائی کے ذریعے استاد محمد عمر کی شاگردی کا پیالہ نوشنے کا باعث بنا۔ گو کہ نورل نے موسیقی کا پہل بینجو بجانے سے استاد یعقوب بلوچ سے کیا تھا، مگر چونکہ ان میں گائکی کے بے پایاں جوہر پیدائشی موجود تھے، سو یہ سازندے کے بجائے گائک بن گئے۔ استاد نورل نہ صرف بعد کے زمانوں میں بلوچوں کے عظیم اور تاریخ ساز گلوکار کے طور پر نام اور شہرت کما گئے، یہ شاعر اور ادیب بھی بن گئے اور موسیقی کے ساتھ ساتھ بلوچی ادب کی بھی خدمات سر انجام دینے لگے۔ استاد نورل کو 1980 میں دبئی میں روزگار کے دوران بلوچ کلب کے نام سے بین الاقوامی طور پر گانے کے ساتھ ساتھ سکھانے کا بھی موقع ملا۔ اس زمانے میں ان کو مایہ ناز غزل گائک جناب جگجیت سنگھ کی صحبت میسر آئی، جہاں یہ دونوں عظیم گلوکار ایک ہی کلب میں اپنی اردو غزلوں سے سامعین کے کانوں میں رس گھولتے رہے۔ استاد نورل نے 1995 کے دہائی میں پرآشوب سیاسی دور میں آشوبی گیت گانے کے عمل کا جب آغاز کیا تو نوجوان بلوچ طلباء کا خون گرماتے رہے۔ اسی زمانے میں گایا ہوا استاد عبد المجید گوادری کا شعر چوکیں بلوچانی ما چوکیں بلوچانی نہ صرف مقبولیت کی آسمان تک پہنچ گیا، بلکہ اس کی شعری معنویت جوش سے لبریز ہنگ، چاشنی سے بھرپور دھن اور خوبصورت انداز گائکی بلوچی موسیقی سیاست اور بلوچیت میں کلاسیک بن گیا۔ جب یہ غزل گاتے تو یکبری دوست اگاں تو منی کلا بیائے وتی بروانا مروارد سرینی بشنگی مود ملگوراں بزینا گا کر محبوبہ کی فراق میں مغبور دلوں کو موم کرتے۔ جب یہ بچوں کے گیت گاتے تو تنکن تو تہارنت قیمتی سی ہزارنت بگشت چینت تو پنگنت سے کودکان بلوچ ان کی ہر تان پر نہ صرف ہم آواز ہو کر جھومتے بلکہ کھیل کود کا لطف دوبالا ہو جاتا۔ فوک موسیقی پر آ جاتے تو مدک گپتا کلا کوٹا چتور وشیں چوبیس کوٹا
गो मसारे मल्लग जिन्हें शौकी तुच्छी आज़ारे। जैसे गीदी सोच से सामहीन खुद को किसी दूर गाँव के मंडेर पर पाते और मंजर नाजुक अंदाम महगुल व महपरियों से अमकलाम होने का गुमान देता। लेकिन बलूची मूसीकी पर इन्होंने जो एहसान किया है वो इनके गाए हुए एपिक्स हैं। कदीम मंजूम दास्तान जो हमारे पहलवान ज़ईरों की सूरत में गाते थे, जदीदियत की सैलाब में बह गए और सुनने में मतरूक होकर रह गए। उस्ताद नूरल ने मंजूम दास्तान जदीद इंस्ट्रूमेंट के साथ नए हंग में गाने का आगाज़ किया। ये न सिर्फ बलूची क्लासिकल मूसीकी के दिलदादा बुजुर्गों में मकबूल हो गए, कदीम तर्ज गायकी यानी दास्तान व शेर व ज़ईरोग से नाशना नई नस्ल में भी पसंद किए जाने लगे। यही वजह है कि उस्ताद नूरल जो ही स्टेज पर जलवा अफरोज़ होते हैं, सामीन उनसे आनी और शेख मुरीद का मंजूम दास्तान मक्के दरबंदे कपूत फिर आता मका नालगो जंगा फिर मनी भाल आदा मजन का फरमाइश ज़रूर करते हैं। यूँ तो मंजूम बलूची दास्तान व शेर बहुत से मारूफ बलूच गायक हज़रात ने भी गाए हैं, मगर नूर मोहम्मद नूरल इनको गाने में बाजी ले गया है और एक नए असलोब को मुतारफ़ करने में कमाओका कामयाब हुए हैं। इसीलिए मैं इनको बलूची मूसीकी का ट्रेंड सेटर कहूँगा। इनका गाया हुआ मुल्ला फाजुल का मशहूर क्लासिकल शेर बागानी कपूदर सब्ज़ें तूती ज़ेमलो वश लफ्ज़ें हो, या कि जी अमा बारी के हलब रिंदे जागह तो, या किया सदों की रोमानवी दास्तान का जिक्र करूं, या फिर मुल्ला इज़्ज़त व मैरो की दास्तान लाजवाल का किस्सा जो उस्ताद नूरल की मधुर आवाज़ में मकबूल हुए। इन जैसे बेशुमार मंजूम दास्तान जिनका सुनना मौसीकी के ज़रिए कम व बेश मतरूक हो चुका था, बेवक़्त करार देकर समातों से टकराने से महरूम हो गए थे, उस्ताद नूरल के ज़रिए न सिर्फ मौसीकी में अमर हो गए, नौजवानों को उन्हीं के वसीले ज़ुबानी अजबर भी हो गए। उस्ताद नूरल की इस तरह की गायकी का फहरिस्त बहुत वसी है, मगर तंगी वक्त मजलिस के बायस इख्तिसार से काम लेना पड़ रहा है। उस्ताद नूरल न सिर्फ ईरान, कतर और बहरीन का सकाफ़ती दौरा करते रहे हैं, उन्होंने मुत्तहिदा अरब इमारात और सुल्तनत ऑफ ओमान में अपनी तवील क़याम और रोज़गार के दौरान मूसीकी के अपने कलब के वसीले अपना फ़न दिलदादगान मूसीकी में भी मुंतकिल किया है। रेडियो कराची, क्वेटा, तुरबत, PTV क्वेटा के प्रोग्राम्स में हिस्सा लेते रहे और मुतअद्दिद अवार्ड से भी नवाजे गए हैं। उस्ताद नूर मोहम्मद नूरल न सिर्फ गुलकार हैं, ये अमजद शख्सियत के मालिक हैं। ये बलूच कौम का सरमाया हैं। इन्होंने अपनी शायरी और कलमकारी से बलूची अदब की भी खिदमत की है। इनका शेरी मजमुआ छाड़, बलूची ज़रबुल मिसल की किताब बतल व गालरीच और मौसीकी के मौजू पर साज व ज़ेमिल के नाम से किताबें छप चुकी हैं। मज़ीद बराए इनकी आने वाली तसनीफ़ात में मौसीकी पर एक किताब, उर्दू शायरी का मजमुआ, बलूची शायरी की 2 किताबें भी जल्द क़ारीन तक पहुँच जाएंगी। जनाब उस्ताद नूरल बेशुमार निजी, शाही व शादी मजालिस में गाए हुए गीत व गज़लों के अलावा 224 एल्बम रिकॉर्ड करवा चुके हैं। गीत व गज़लें, मंजूम दास्तान, आलो लाड़ो नाज़ें गाने का इनका ये सफ़र 78 साल की उम्र में भी जारी है और हमारी ख्वाहिश है ये सदा गाते रहें, अशार कहते रहें, बलूची अदब में अपना हिस्सा डालते रहें। बलूची मूसीकी और अदब की दुनिया में इनका नाम हमेशा दरख्शां सितारे की मानिंद जगमगाता रहेगा। इख्तिताम इस जुमले से करूँगा कि एक आध सफ़े पर मुश्तमिल गुफ्तगू से उस्ताद नूर मोहम्मद नूरल की शख्सियत और इनके फ़न का अहाता करना दरिया को कूज़े में बंद करने के मुतरादिफ है, जो मुझ नाचीज़ के बस से यकीनन बाहर है। बहुत शुक्रिया। इसकजन निमा तईने मगा काएँ चूँकि उस्ताद नूर बलूची हमा नाम है कि ये ज़माना का जदीद म्यूज़िक हिंदी शास्त्री नो के जदीद म्यूज़िक अत का
چونکہ بلوچ ہے وتی زاگریں زیمریں کلاسک میوزک ہیں، تو کلاسک میوزکا اور جدید میوزکا ہم گرنچ کنا گیا ہانی آمائیں گیا استاد نور محمد کردار تو چھوں چھا رہے منتوار اسحاق رحیم جان درستان چھ فیسر آرٹس کونسل آف پاکستان کراچی ہے سروک وجہ حمد شاہ مہربانی کے آیا اولی رندہ ما شالکوٹا یہ لٹریری فیسٹیول برجم دارائیں تک اور درستان چھ مستریں کا پیشن کے ایوڑی ایک مزنی شائگانی ایک دیوان یا آئیے بلوچیے پروگرام زانا ہم جاد آتا کو بلوچیے نامداریں نوشتہ کار شاعر گشندہ و آہانا گشگ مودا تھا استاد نورل بابتا وجہ گلزارہ و گشتریں گپ گشتہ منی بسات انچو نہیں کہ من استاد وڑے کوہبالا دے مردم یہ کھشا نشتگائی منی واسطہ ایک بزن شرپ گپے و من آئیے عزم سرا گپ بجنم من ساز و زیمر مردم ہی نہیں من ادب لفظاں کے یا کسانے عظمت کاری یا کسانے ہما پشتی سرپانندوں کے یک نوشتہ کاریاں وعدے کہ ما پدا ہم ما چا کسانیا استاد نور محمد نور اللہ گوشداران پیدا کے بلوچی زیمر ہے اگر ما گپا جانے بلوچی زیمر آباد ہیں سک بازا یہ کلاسیکل میوزک زیمر بھی جدید میوزک بھی آباد آئیے مقابلہ کنک آسانے کارے نہیں تو کلاسیکل آگاہ گشندی بزور زیمر کاری بزور ہے تا کلاسیکل گشندی کھنڈ روچے مرچگا مطلب کھسا یا کشو کرے چوشے زبان نیست کے ای ادھا کہ بلوچی ہے کہ استے صدانی سالے کے استے اسٹری ہیں کلاسیکل موسیقی ہے کلاسیکل شاعری ہے دل بندہ بند ہیں وہ ہاہان ہیں 950 دہکا چپاد واتے کہ ما جدید زیمرہ موسیقیہ گندیں آئیے تو کا استاد جاڑوک شفیع ستار یا دگے لتے کے گشندہ آنا گشتہ آنا باز وتی جوانے وڑیا وتی کرد کستے پیلوک ہوتا ویشہ چپاد دگے گشندہ ہم اتکگا استاد نور الہما شہمر دیں کہ 980 زمانگا کہ انٹری جا بلوچی ساز زیمر دنیا کہتے گو کہ آئیا کلاسیکل شاستری میوزک بزا ہندی میوزک در بڑتا ودے کے در ملکہ بتا بلے کمال اسیں کہ یک مردمی وتی زبان یا موسیقی در نبڑتا وتی موسیقی چوشی چیزیں نئے انسٹیٹیوٹ یا ادارہ نئے بلے آئیے کہ دری موسیقی در بڑتا ودے کے ادا کہتے کلاسیکا وتی جدید موسیقیہ یک انچے پل یہ کردار ادا کن کہ وتی گوستگی موسیقیہ میوزکا کو جدید میوزکا انچو امگرنج کن کہ تو وتی گوستے شوازہ ترہ سرسر جنگ نلوٹی کہ جدید میوزک کلاسیکل شعر ہم جدید موسیقی تا کو شکباں چیدو پیسر ایوڑے تصور ایوڑے خیال دیما نیت کا نور محمد نور اللہ غزل بندہ تا گوشت غزل ایا یک دوکی ربیتی ودی کت محفلانی سرائی بتا کہ محفلانی سرا سالوں کے نازیناگ ناچ گانا وغیرہ بلے ماں استاد نور علیہ اشتاد زمان کے اما 100 تو غزلاں کے گوشداریں کہ وہ دا BA 100 نو کی آہانی دیما و دا وطی یا کردی پیلو کنگ آئیں دیوان ان تو کا تاکہ استاد نور محمد نور الگونیں دیوان حبیت کا وہ اما دیوانن تو کا کہ ہودا کہ استے ورنہ نہیں دل کے استے ناچ صحبت اشنگشترگوں نزدیکی بھی بلے استاد نور محمد نور علیہ اما زمانہ کا اما آرڈیں اما گرانے غزلاں کے گشتگاں مراد سائر عطا شاد محمد حسین انکا دیکھے بعض شاعر کے آہانی شعر زمانہ کا مردمہ سرپد نبتگا بلے استاد نور محمد نور اللہ وتی گشگ اما کے اندازہ شعرانی عکس انچو کستے ہیں ظاہر کو تک دیما آورتا شعر یک مردمیہ شعرہ گوں امگرنچی یا نزدیکی نبوتا کستے ہیں شعر پورے پشدرہ سرپد بوتا اما قصہ سرپد بوتا کہ شعر گشگ چیل اٹھی منشبر ایک مثال دیاں مبارک قاضی صاحب ایک نظم ہے بلے غزل ہے وڑا کستے استاد نور محمد نور اللہ اشارہ گشتہ آئیے وہ سک باز چیزہ کی یکی کریم دشتی ہے شعر ہے کہ غزل ہے کہ آگاں دوستاں شمشتہ پکست گیر کھاراں آگاں دوستاں شمشتہ پکست گیر کھاراں اللہ بکند سلامت میں دشمناں بدینا
تو یہ پورے کوٹ ہی کہتے جھوٹ بھی شاعرے کہتے ہیں آ گپر پورے استاد کہتے کوٹ کا نگائیں گوش گائیں غزل زبانہ وہ پتہ موسیقیہ کے مکائیں اشیے کہتے ماں زیمر کار زیمر مرد میں نا میں استادہ چی پہلی لوٹا اشی انترا امیچو ہارڈ امیچو کہتے شے گوشگ یہ انداز ہیں پرچہ ماں استاد ستارے کالبا نشتگاں استاد یہ کرا نشتگاں او انترا مرکی وہی چیزانی بابتا کم و باز معلوم داری ہستے ہیں اس سک باز گرانے کہتے غزل استاد نور اللہ ہما زمان کا کہتے گوشتا پدا دیم رندے تر انترا مکائیں قاضی صاحب ایک نظم شماشیہ دلگوش کند او شما علامہ درستان گوش داشتا شپا سر بگر شپا سر ادھر لفظانی اداکاریت گوش در پدا کسی گوش نہ داشتا ہے ضرور گوش بداری شپا سر بگر روچ نا مہربانے شپا سر بگر روچ نا مہربانے زمین زمان نکس پہمیان امک رنگ چیریں چروچا نشان شپا سر بگر تو گندے کے دزاں جتگ مال واجہ کماشانی دیما تو گندے کے اکانی آرو سے کلماٹیں گواشانی دیما تو گندے کے چوگان بھی تروچ رحمان لاشانی دیما شپا سر بگر روچ نہ مہربانے وہ تو گندے پا ذرہ وتی مذہبہ راو دینا وحاکن تو گندے گلا بلبلا شاتلا یاسمینہ وحاکن تو گندے پا ذرہ وتی مذہبہ راو دینا بہاکن تو گندے گلا بلبلا شانتلا یاسمینہ بہاکن تو گندے دلا دلبرا دلبریں گل زمینہ بہاکن شپا سر بگر تو گندے کے ایمان دیمار رسول و خدا بہر بارن وفادار یکی گنو کے دلانی وفا بہر بارن ادا بند یکی زمین و زمانے جدا بہر بارن شپا سر بگر تو گندے کے زردانی میرو وپاہاں پشائیں متورن تو گندے ہمک واہگاں واہ وحداریا نیم تورن تو گندے کے مہناز و محلن جو مہرنگ و مہدیم تورن شپا سر بگر نہ کس زائرن نہ کسی آشکارن تواراں چ کلیں جہان بے توارن زمانگ موابانی امبا زنگارن شپا سر بگر روچ نہ مہربانی منی اے درور دے گے یک مول مراد عشت کہ میں مرچی کی وتی زیمرہ گندے کہ میں ورنائیں گوشندہ گوشند کہ میں گوشدہ رو گرانی چیزہ سرپد نبا مارا کہستے ہیں سمپلٹی نہیں مگا سادگی نہیں مگا روگییں کہ آئیا آمک بردم گوش بداری بھئی تی بلوچ قوم بلوچ راج وانندگیں زانت کاریں سرپدیں ودے کے اشتاد زبانگا کے ہستے ہیں محمد حسین انکائے گرانت رہیں غزلاں اتاشاد گرانت رہیں غزلاں سرپد بھی گوڑا ان پرچہ سرپد نبی دومی کا پیشے کہ آ زمانگا ای استاد نور محمد نور علیہ قربانیت کیا یہ بلوچی ہے شعری موسیقی را کستے وتی واسطہ وطا قربان کود اگا آئی آما زمانگا انچی شعر بگوشتے نا کہ آم پا میں تا صبح کے تا بلکہ آ مرچی کستے لکھانی کروڑانی واؤند بتگا بلکہ آئی کستے بلڈنگ و جاگا بتگا یہ بینک بیلنس بتگا تا مرچی ہم استاد نور محمد نور علیہ کستے کسانے لوگی اب چوکیا نشتہ ہوتی زندہ کستے واضح نگائیں دیکھیں گا پیشت کے استاد نور علیہ ماں گندیں کہ تجربہ باز کت میں بلوچی موسیقی تہا یک چینج یک بدلی عورت آچون ماں شعری لفظاں کا بیان شرف شاد صاحب نشتہ صادق مری صاحب نشتہ میں کر رہا مطلب ماں انچو کے وتی لٹریچر ہے کہ تہران گندے مردم تجربہ کرگا ترساں تجربہ نہ کنند صنفی تجربہ بھی یا دگے فنی دگے بعض تجربہ با ماں تجربہ نہ کریں استاد نور محمد نور اللہ اما مردیں کہ آئیا زیمری دنیا تجربہ خود آئیا چون تجربہ کو میں کر رہا ہے چار چکے وجہ گلزارہ مثال دا تی چاچی بطل بارے چچو 7 سال کوہنند ماں کسان بتگیں وتی پیرینانی کماشانی دیوانا عشق تگاں بلے زیمری موسیقی دنیا تہا چھے تو پیسر اجبر نیت کگاں کہ تنکن تو تہاریں یا کہ ٹی ٹی ماں ٹٹا ٹٹ ماں گوالگا ای وڑیں چیزانا اشیا چی ایبو کہ میں موسیقی یار گنڈوان تک سر کر گئے پدریچا نوکے پدریچا تک سر کرنے کے واسطہ ای خیال ہمیں بوتا کہ میں زاگم میں بلوچی موسیقی گوش بیدارا بزانا
مرچی دری دنیا ہا یورپا کے بلوچی نشتا خلیجی ملکاں بلوچی نشتا آوتی زہگاں استاد نورالے ہمیں چھاچ ہمیں بطل ہمیں لیب لچا ہمیشہ نہ گوش دار نا ہوتی چکا کہ میں زیمر بلوچی میوزک عشق دیکھے تجربہ استاد عشت کے میں کرے خیالی بود تک کہ کلاسیکل میوزک ہیں آئیے کمالان گوشی آئیے کہتے ہیں بشام گوشی قادربک گوشی آئیے وہی جتا یک لینی یک جتا یک ترتیبی کے اودا گوشک بھی کہ چنگو تنبورا گو سرود سرا گوشک بھی آئیے چی بھی کہ پورے شپا نشتا داستان گو شعر گوشانے او شپانی شپ کے استے ہیں یک شعری 300-400 بند بلکہ 1000 بندے سمیہ شعر بنی کہلا بعض مزنی شعری تو کلاسیکل شاعری بعض مزنی شاعرہ استاد نوراللہ یہ تجربہ گم کت کہ جدید زیمر گوما آئیے کلاسیکل موسیقی اور کلاسیکل شعر کے استے عورتاں آئیے جدید میوزکانی گوما انچوش گوشتاں کہ مردمانہ اسی تہا درآمدی نمارت بزا آئیے دری میوزک زورت آئیے کے استے بلوچی ہے آئیے سرا اما گوناب کے استے پرشان تو ایرا زیبدار کو تو مردمانی کر رہا ہنگتا کے استے ہاں گوشدار اکبا ملا فاضل پر پس شعرہ نور محمد بم پشتی کے استے شعرہ وہ پدا دگیا کپی اما زمانہ گا کہ بتگا نواد زمانہ گا نور محمد نوراللہ استادہ کے اما شعر گوشتگا آرڈیں لفظ بتگا بعض گرانے لفظ بتگا آئیے انچوش ادا کتگا گوشتگا بعض جگہ لفظی آنی معنی وطن پر ریت کا گوشتگا تھی منہ یاد ہے کہ کہربا استادہ بھی تی شعر کے تو گوشتگا کئی شعر من جنک کی مشاہر نادیستا کہربا ششتگ تو یک زمانے یہ لفظ کے استے کہربا 990 زمانہ گا کہ ماں مہتا کا گندی یہ ہمیں لفظ سرا چچو کاغذ نبشتہ کرک بوتا چچو نبشتہ کرک بوتا یا کیا گوشتا کہربا کے استے یا کائی یا کیا گوشتا کھوری نام ہے یا کیا گوشتا چی مردم ہمیں لفظ رندہ کب تکا کہ یہ لفظ ہی گال ہے جند چی تو یہ مطلب مزنے کھاراں بلوچی ساز و زیمرے واسطہ وہ مرچی اگا مگندے استاد نور محمد نوراللہ ہنو گا ہم لاتے کے استے غزل اتکگا شنگو تالان بتگا استاد نوراللہ طبیعت رویہ گو بلوچی میوزکا اما ہے کہ پیسرا بتا آ کے استے سہل پسندی تو کا نشتا آ کے استے آئیا کے استے چوب نوشتا کہ ماں یو کا نام پیدا بکنا منا زر برسی شتا منا بلوچی ہوں عظمت کرے گی بلوچی اما گار و گوری شاعرہ انچے نا کہ آنی شعر ماں عشق نہ کو تگا انچے شاعرہ کہ وحد مجا ہندے من استاد نور محمد نوراللہ آہانی شعر ہم درگیت کا گنت گوشتگا استاد نور محمد نوراللہ سرا سکباز گپ بت کت کا مزانہ کے وحد کمی ہے اور منی پہ میں نابود مردوں میں اے استاد اے کو بہلا دیں واجہ شانہ مزنے گپے جت نہ کن اے برال منی کے استے وتی حیالتا من درشان کتن منتوار نیما کائیں استاد جند نے مگا وجہ استاد نور 5 سالیں کے تو گوں زیمرہ فیلڈا ہم گرنچے تو مرچی کے سے ایک وشیر اوچے تئی واسطہ بلوچ راج واسطہ کہ آرٹس کونسل نے مگا تئی اعزاز شرپا تی احترامہ کے سنترا ایوارڈ دیکھ بے گائیں تو تاوتی از میں اس سپر چھوں بونگیج کتا گو اس سپر تہا تو 6 دیستا تو گوشداروں کا وتی 5 سالے واضح تک زیمری سپر بارہا وتی حیالہ درشان مگا منتوار بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ گلیں چاروں کو عشقنوں کا پرمہر سلام پشما نادرند درستانچی پیسر ماں آرٹ کونسل او آئیے تمام عقدہ و کارندہانی سک باز منتوارا کہ آیا مانے ناچیزے واسطہ اس کے بلائیں پروگرام اٹھیں تھا خاص طور سرا واجہ احمد شاہ اور واجہ وحید نور گونتی سنگتاں ایشانی محنت ایشانی تچتاچ اور خاص طور پر منی پہ میں مردمیہ واسطہ ماں چکا و نہ کرزاں بھلے آنی وتی مہرنت آنی وتی شرینت کہ آیا منارا اے جاگے آرتا رسینتا ماشاء اللہ سک باز منتوار آرٹ کونسل ہے اور یہ عقدہ دارانی منی چنایا انچو کے تو جست کت منی یہ سفر موسیقی ہے
چونکہ انی منی عمر 78 سال ہیں. ظاہر ہے یہ 78 سال گپا ماں یقیں ساتھا کچھ تو نہ کنے. بہرحال منی سفر موسیقی جو ہستے منی عمر 8 سال اچھے شروع بیتا. ماں 8 سالک بیتا گا ماں یہ فیلڈات کا گاں. بھلے باشعور حساب کتاب مطلب لاشعور بیتا. آٹیوں ماں چو گیگان کو تھا مزنے گشندیانی خصوصاً انڈیا گشندیانی. اما سائیکل دور بیتا تو ماں امائنی کو تھا گیگان کو تھا بیت گا. بھلے چیزیں وعدے تھا منی براتا محسوس کت کہ بھائی اشیا گانا سک بعض شوق ہے. تو آئیے منا استاد محمد عمر کرا بہت گولی مارا. استاد محمد عمر ہمارا جوست کو ہاں بھائی چھ کنے مانگو وہاں بینجو سکھا. وہیں برات بھی حیران بھی کہ معاشیا گانا ہے وہاں تھا یہ بینجو کے نیم گھر ہو گئے. تو حقیقت ایسی کہ خدا استاد شانا بینجو جتا مانا بعض پسند بھی تھا. مچارے یار یہ وشن چیزیں امشیا بھی سکھ. تو بہرحال منی ابتدا چنا ہے بینجو اچھے بھی تھا. اور پتہ دیم طرح وعدے کہ ماں ات کا گشندئی فیلڈ تو پتہ گوڑا منی ذہن ات کہ بھائی نہیں کہ تو گشندئی یہ جوڑ بیت گیا. مثلا ہم نے گراموفون کمپنی ہم نے ریکارڈنگ بھی 1900 ہفتہ پتہ 1900 ہفتہ 4 پتہ انگو ریڈیو پاکستان پروگرام بھی کراچی اودا مزدوروں کے لیے یک پروگرام ہی بیت کا گوڑا آئیے تھا ہم باہر زورتا بھی تھا. اردو ہم گشتا بلوچی ہم گشتا. پتہ واضح ادا کوئٹے آت کہاں ادا ہم کوئٹے ریڈیو اسٹیشن استاد فیض محمد ہمارا بورت اور وشیں دور یا تاٹما نصیر شاہین عطا شاد او اجا بشیر پہ میں مردمتا. بہرحال اما زمانہ کا یہ شست دہک کے کہ ماں ادا کرا ریڈیو کوئٹے شامل بھی تھا. اور کراچی ریڈیو اسٹیشن 58 دور ہیں ماں ادا انٹری کوتا بھی تھا. بہرحال یہ سفر سک گرانے سفر یہ چنایا اور دراجیں سفر ہے. یہ منی انٹروین تو کا بھی چیزیں شیعت کا بھی تھا. اور منی سرگستہ بھی ہوتی لکھ گیا لکھ تک بعض انشاءاللہ یہ شر وڑیا شمیں دیما کائیں تھے ماں بعض منتوار شمیں کہ شما منارا یہ اعزاز داد اللہ شمارا شیعہ جزائے خیر دا انشاءاللہ. ماں پدا کائیں وجہ گلزار کی چکی نمگا کہ گلزار کی چکی انچو کے گون زیمرہ ہم گرنچے انچو کے سین زیمر زانتانی واسطہ ہنی ادارہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی مختلف میں پروگرام کنگائیں وہاں جہو دشیں کے بلوچی زیمر دیمروی بکا. تو استاد نور وڑے یک سرکماشیں کلا نہیں گشندہ واسطہ شمع ادا رہے یا شمع سنگتانی کرد چھے بیتا شمع شن واسطہ چھے کنگائے. اسحاق ویسے تو ہمیں مسلسل استاد نورل کو سننا چاہیے. ان کی 80 سالہ موسیقی کی جو جدوجہد ہے جو ان کا فن ہے لیکن ظاہر ہے پروگرام کا ایک مخصوص دورانیہ ہوتا ہے. مشکل ہے کہ ہم ان کو سن سکیں مستفید ہو جائیں ان کی گفتگو سے ان کے قصے کہانیوں سے. میں بلوچی میوزک پروموٹر سوسائٹی کے حوالے سے یہ کہنا چاہوں گا کہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ایک رجسٹر ادارہ ہے. ہم اپنے بلوچ لیجنڈز اسپیشلی موسیقی کے فیلڈ کے لیجنڈز کو جن کی سروسز ہماری موسیقی کی ترقی و ترویج کے لیے بہت زیادہ ہیں ہم ان کے لیے ان کے ہانر میں ان کے اعزاز میں پروگرامز کرتے رہے ہیں. تو ہم نے غالباً 3 سال پہلے استاد نور محمد نورل صاحب کی اطراف فن کے طور پہ ملیر کراچی میں ایک ایونٹ کیا تھا. اس ایونٹ کا مقصد یہی تھا کہ استاد ویسے ہمارے یہاں پاکستان میں اوسط عمر جو ہے نا 65 سال ہے. اگر ہم 80 سال جی گئے تو بہت بڑی بات ہے. تو ہم یہ سمجھتے ہیں کہ
बलूची का एक बतल है कि जिंदगा ओलम बे नदा मच्छी मिरित ओशी मगवरे तंची। हम अपने लोगों का कदर उनकी ज़िंदगियों में नहीं करते। वो अपने एजाज़ में उन इवेंट्स को, उन तकरीबात को देख नहीं पाते अपनी ज़िंदगियों में जब वो जी रहे होते हैं, जब उनमें जान है, जब उनमें जो है ना मोमेंट करने की सिकत है। हम उनके लिए कुछ नहीं करते, या तो बिस्तर मर्ग पे होते हैं या फिर वो दुनिया से चले जाते हैं, तब हम उनके एजाज़ के लिए, उनके इतराफ़ फ़न के तौर पे इस तरह के इवेंट्स करते हैं। बड़ी अच्छी रिवायात है। हम आर्ट्स काउंसिल कराची की बात करें या बलूची म्यूज़िक प्रोमोटर सोसाइटी की बात करें, हमने उस्ताद नूरल को उनके एजाज़ में जब इवेंट किया तो हमने 8 लाख रुपए का इनको एक चेक पेश किया। मैं समझता हूँ कि उस्ताद नूरल जैसे अजीम फ़नकार के लिए 8 लाख रुपए आज के दौर में 8 रुपए के भी बराबर नहीं है, जिससे एक कमरा भी नहीं बन पाता। मैं इनका घर देख चुका हूँ। मैं ग़ालिबन महीने में एक आध मरतबा इनकी कदम बोसी का मौका मिलता है। न सिर्फ उस्ताद नूरल बल्कि बलूची ज़ुबान के या फिर मैं बलूचिस्तान के आर्टिस्ट की बात करूं, हमारे आर्टिस्ट अपनी जवानी में तो प्रोग्राम्स में जाते हैं जहां पे इनको थोड़ी बहुत मदद मिल जाती है, जिससे इनका किचन चलता है। ये घर नहीं बना पाते, ये अपने बच्चों को नहीं पढ़ा पाते, ये अपने बच्चों की शादियां नहीं कर पाते, ये अपने बच्चों के लिए कोई जायदाद छोड़ के नहीं जाते ज़िंदगियों से। वजह यह है कि हमारी रियासत फ़न की और फ़नकार की कदर अब तक करने से कासिर रही है। हमने जिस दिन फ़नकार की कदर करने की ठान ली, उस दिन फ़न जो है ना नहीं मरेगा। फ़न के मरने का सबब फ़नकार से वाबस्ता है। हम समझते हैं कि हम मौसीकी के प्रोग्राम करके उसे ज़िंदा रखेंगे, नहीं कर सकेंगे। फ़नकार को ज़िंदा कीजिए, फ़न ज़िंदा रहेगा। फ़न कभी भी फ़नकार के बग़ैर नहीं हो सकता। तो मैं रियासत से दरख्वास्त कर रहा हूँ, हुकूमत पाकिस्तान से, हुकूमत बलूचिस्तान से, कि हो सकता है कि मेरी गुफ्तगू थोड़ा सा मौजू से हट रही हो, लेकिन ये आर्टिस्ट से, उस्ताद नूरल से और इन जैसे फ़नकारान से वाबस्ता है। इस वक्त गवर्नमेंट ऑफ बलूचिस्तान 30,000 रुपये का एक वजीफ़ा फ़नकारान को देती है, जो कि इस महंगाई के दौर में कुछ भी नहीं है। मज़दूर की जो पाकिस्तान की जो लेबर कवानीन हैं उनके मुताबिक मज़दूर की भी तनख्वाह 35,000 रुपये है। फ़नकार को मज़दूर के बराबर तो समझें, कम से कम 30,000 रुपये से दे रहे हैं और मज़दूर को 35,000 रुपये दे रहे हैं। मैं समझता हूँ कि फ़नकारान को माहाना कम से कम 1 लाख रुपये का वजीफ़ा देना चाहिए, जिससे इनका किचन चले। तो उस्ताद नूरल और हमारे जैसे तमाम फ़नकारान हैं, उनका काम बहुत अजीम है। इनको इनकी ज़िंदगियों में हमने कदर करना चाहिए। शुक्रिया। मिन्नतवार वजह गुलगर साहब नी किस्से हमा वहादत का के उस्ताद नूरा आइए किस्से बलूची से हमारे बलूची म्यूज़िक के खिदमतानी एतरापा एवार्ड देख भी। तो एवार्ड देने के लिए मैं मारूफ सहाफ़ी व तज्ज़िया नगार मेंबर गवर्निंग बॉडी आर्ट्स काउंसिल कराची डॉक्टर अयूब शेख से गुजारिश करता हूँ कि वो स्टेज पर आएँ। इस हवाले से आर्ट्स काउंसिल कराची के वहीद नूर से गुजारिश करता हूँ कि आ जाएं। बैठे तो मेरे तज्ज़िये के बगैर काम कैसे होगा। ये खामखा मुझे जल्दी करा रहे हैं। सबसे पहले अस्सलाम वालेकुम। हम मुर्दा परस्त हैं। ये जो साहब ने कहा ना, मरने के बाद याद करते हैं कि अच्छा था। ये अच्छा था, इन 2 अल्फाज के लिए आदमी नहीं जीता। एक बात याद रखना, ये जो फ़नकार होते हैं, मौसीकार होते हैं, ये जो हारमोनियम बजाता है, ये जो कंपोजिंग करता है, ये एहसासों को हारमोनियम के ज़रिए आपको सुनाता है। ये जो अपने दिल की, अपने रूह की जो आवाज़ है, वो उसी तरह बयान नहीं करता, मौसीकी की ज़ुबान में आपको बताता है। यहाँ बैठे हुए तमाम लोगों से गुजारिश है कि इस हमारे ज़िंदा
लाफानी किरदार उस्ताद नूर मोहम्मद नूरल के लिए उठ के खड़े होकर तालियां बजा के इसकी तज़ीम में खड़े हो जाए। थैंक यू। बादनी साहब, और आखिरी बात ये कि ये जो राजी है ना, ये आपके राज का, आपके अवाम का, आपकी दिलों का सिंगर है। और आप जो ज़ुबान घरों में बोलते हैं, बेटे और बेटियां, बहनें और भाई, माँ और बाप, एक काम ये करें कि इस शख्स की खातिर यहाँ बलूचिस्तान के लोग जितने भी हैं वो एक दूसरे की टांग खींचने का काम बंद कर दें आज के बाद, और एक दूसरे की मदद करें, एक दूसरे की इज़्ज़त करें, उनकी ज़िंदगी में भी, उनके मरने के बाद भी। तो जो यहाँ लोग बैठे हैं वो घर जाकर अपने अम्मा और अब्बा से पूछें, 5 मिनट उनके साथ बैठ के उनसे पूछें कि आज उन्होंने क्या सोचा है। और जो माएँ और बाप हैं वो अपनी औलाद से पूछें कि तुम्हारी तालीम कितनी आगे बढ़ रही है। तालीम के बगैर बलूचिस्तान कुछ नहीं है, मोहब्बत के बगैर बलूचिस्तान कुछ नहीं है, और बलूचिस्तान के बगैर पाकिस्तान कुछ नहीं है। आर्ट्स काउंसिल ऑफ पाकिस्तान कराची के सदर अहमद शाह साहब को इधर आना था, तो असल मसला ये है कि इस तमाम बहुत बड़ी यूनिवर्सिटी के हाल दूर दूर हैं। आदमी यहाँ भागे, वहाँ थक के फिर वहाँ, यहाँ भागे, यहाँ भागे। तो अहमद शाह साहब ने मुझे कहा है कि उस्ताद नूरल को आर्ट्स काउंसिल ऑफ पाकिस्तान की तरफ से हम एक छोटा सा एजाज़ दें और एक हकीर सी रकम जो है वो उनके हवाले करें। वो उसके शायान शान, जैसे साईं ने कहा 8 लाख कुछ नहीं होते, 30,000 कुछ नहीं होते। मैं हुकूमत बलूचिस्तान को कहता हूँ, जैसे साईं ने कहा, मैं तायद करता हूँ कि कम से कम जो लिविंग लेजेंड्स हैं उनका 1 लाख कम से कम वजीफ़ा होना चाहिए। तो आर्ट्स काउंसिल ऑफ पाकिस्तान की ये शील्ड हम देंगे, और मैं मुनीर बादिनी साहब को और अपने वहीद नूर साहब को कहूँगा कि वो साथ खड़े हो जाएं, और ये सारे जो दोस्त हैं स्टेज पे, हम एक ये छोटा सा एजाज़ उन्हें दे रहे हैं। और हम चाहते हैं कि अपने ज़िंदा फ़नकारों की और जो बड़े लोग हैं उनकी ज़िंदगी में उनकी इज़्ज़त करने का एक रिवाज और नई रवायत पैदा करें। बड़ी मेहरबानी। या बेटा।